محفل مشاعرہ دے آخری شاعر، تہاݙی بھرپور تاڑیاں، محمد علی شہباز صاحب، بھرپور تاڑیاں وڄیسو محمد علی شہباز صاحب۔ حاضرین محفل، میرے دوستو، میرے بزرگو، میرے عزیزو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ مشاعرہ تاں تساں ملک صاحب ختم کیتی ٻیٹھے ہو۔ میں تاں پڑھݨا، ٹائم تاں اپݨا ݙیوݨا ہے۔ قطعہ ارشاد فرماؤ کہ جیڑھے محمد دی شان لکھدن، میں انہاں شاعراں دے شعر چماں۔ جیڑھے محمد دی شان لکھدن، میں انہاں شاعراں دے شعر چماں۔ الف تے میم آلے حرف چݨ کے اکھیں چوں ہنجوں نوں کیر چماں۔ صدقے حسن حسین دے سوہݨا میݙے ہونٹاں کوں ݙے اجازت۔ 18 سالاں دی رات لمبی دی شام چماں، سویر چماں۔ کہ عبداللہ دے گھر ہستی آئی بختاں آلی۔ عبداللہ دے گھر ہستی آئی بختاں آلی، ہو ڳئی خدا دی خدائی بختاں آلی۔ تے جئیں اپݨے ویڑھے چ محمد کھڑایا ہے، وت کائنی ڄمݨی او دائی بختاں آلی۔ کہ دلا کملا جسم دے کوٹھے چ بھڄ نہیں، اڳے ٻہوں پیاں تیریاں منیاں۔ ہائے ہائے۔ دلا کملا جسم دے کوٹھے چ بھڄ نہیں، اڳے ٻہوں پیاں تیریاں منیاں۔ جو تیری مونجھ توں رب دا مجرم ہویاں، ست وار جے قسماں بھنیاں۔ تے کھادے دشمناں خلق دے ٹکر وچالوں، شہباز میں کھادیاں کنیاں۔ وت وساں تاں میں جیہاں کملے ہی کوئی نہیں، اڳے چوکھیاں پڳڑیاں بنھیاں۔ آہدا ہے بھئی، تیرے ہتھ اچ ہن تے میرے نک اچ ہن سنگتاں دیاں سڄݨ مہاراں۔ تیرے ہتھ اچ ہن تے میرے نک اچ ہن سنگتاں دیاں سڄݨ مہاراں۔ لحظہ نکھڑ کے موت دے منہ چا وینداں، کنجے میں اٹھ پار گزاراں۔ او تینوں الف توں یے تائیں ݙسیاں نا، عشقان شہباز بیماراں، جو دھمی نت دیدار تے خلق تہاݙا، ساݙے کاݨ ہن ماجھیاں دھاراں۔ تاڑی ہونی چاہیے۔ میں پہلے فرمائش پوری کر گھناں۔ آہدا بھائی، اچھا بھائی، اساں کݙاں کوئی آکھیا ہاں سڑدا ہے کہ سرکار نہ رنگ پراوے۔ اساں کݙاں کوئی آکھیا ہے ہاں سڑدا ہے کہ سرکار نہ رنگ پراوے۔ او بندے کوڑ مریندن جتھوں اپݨا روح نے کہ دا یار نہ رنگ پراوے۔ تے چیتے اپݨی جا شہباز نہیں رہندے، جے ہک پہر نہ رنگ پراوے۔ اے کئی کرݨ دی ڳل اے کہ رعیت آکھے سردار نہ رنگ پراوے۔ میرا اللہ تے تیتھوں وکھریاں کوئی نہیں، اے میں ہتھ ٻدھی ٻیٹھاں ایمان ونڄ۔ واہ، واہ، واہ۔ میرا اللہ تے تیتھوں وکھریاں کوئی نہیں، اے میں ہتھ ٻدھی ٻیٹھاں ایمان ونڄ۔ جیڑھی چائی ای سونہہ شہباز کلتھوں، اللہ کجھ نہیں آہدا۔ بانوان۔ جیڑھی چائی ای سونہہ شہباز کلتھوں، اللہ کجھ نہیں آہدا بانوان۔ تے تینوں ویکھ کے ہر کوئی سنبھڑ کھلوندا ہے۔ چڑھ عید فطر دا چن ونڄ، مینوں کھاندے اٹھ تنہائیاں دا، ہتھیں اپݨے آݨ کے ٻنھ ونڄ۔ مینوں کھاندے اٹھ تنہائیاں دا، ہتھیں اپݨے آݨ کے ٻنھ ونڄ۔ آہدا بھئی، گلہ کرے تاں جبھ نوں منہ دے، شہر اچ زندگی تائیں راہݨ نہ ݙیساں۔ گلہ کرے تاں جبھ نوں منہ دے، شہر اچ زندگی تائیں راہݨ نہ ݙیساں۔ ایں سکھ دے تخت تے لتری نوں رہیا وعدہ ٻہݨ نہ ݙیساں۔ جے بھل پئی تاں منتاں کرنیاں ہس، پیراں تے ڈھاہݨ نہ ݙیساں۔ تیری مجرم ہوئی شہباز دی جبھ تاں ہتھیں کپ کے آݨ نہ ݙیساں۔ واہ واہ۔ جی۔ کہ بھائی ہوراں دی فرمائش ہے کہ قاصد دے روپ اچ لال کبوتر، میرا خط لئی ونڄ اپڑائیں چا۔ ہائے ہائے۔ قاصد دے روپ اچ لال کبوتر، میرا خط لئی ونڄ اپڑائیں چا۔ دشمن دے گھر دی آ ونڄ سٹ گھت یا مت لئی ونڄ اپڑائیں چا۔ تے وݙا ݙینہہ رب دا ہے، بندے میندیاں لیسن، میری رت لئی ونڄ اپڑائیں چا۔ جے اتھے رت شہباز دی تھڑ پووی تاں کہ وت لئی ونڄ اپڑائیں چا۔ بھئی قاصد کبوتر خط دے ذریعے آکھ ونڄ ٹھڳ باز نوں، چاہندا ودا ہے ریت تے آ ٹیک ݙے شہباز نوں۔ واہ، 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 واہ۔ قاصد کبوتر خط دے ذریعے آکھ ونڄ ٹھڳ باز نوں، چاہندا ودا ہے ریت تے آ ٹیک ݙے شہباز نوں۔ کبوتر نوں آکھے پئے ہوں لا کے رتیاں جھانجھراں، کمند چا کر کھڑکار نوں۔ ہوں لا کے رتیاں جھانجھراں، اکا بند چا کر کھڑکار نوں۔ بچسیں دریڈا لڳ ونڄی، تک دشمناں دے شہر نوں۔ بچسیں دریڈا لڳ ونڄی، تک دشمناں دے شہر نوں۔ آؤ آؤ کرن تاں ڈر ونڄی، آؤ آؤ کرن تاں ڈر ونڄی، سݨ غیر دی آواز نوں۔ ٹھاندا ودا ہی ریت تے آ ٹیک ݙے شہباز نوں۔ کبوتر نوں آکھے بھئی اتھے چڳ لے چوگاں جوڑ کے، متاں راہ تے بکھ نہ لڳ ونڄی۔ ہائے ہائے۔ اتھے چڳ لے چوگاں جوڑ کے، متاں راہ تے بکھ نہ لڳ ونڄی۔ کھا پی کے وت اندازہ لائیں، جیڑھی اس دے گھر تائیں تڳ ونڄی۔ کھا پی کے وت اندازہ لائیں، جیڑھی اس دے گھر تائیں تڳ ونڄی۔ غفلت کتوئی مار آوسے، نہ ریک لائیں پرواز نوں۔ ٹھاندا ودا ہی ریت تے آ ٹیک ݙے شہباز نوں۔ کبوتر نوں آکھے بھئی جے رات راہ تے پئے ونڄی، وت جوڑ کے اکھ لا لویں۔ جے رات راہ تے پئے ونڄی، وت جوڑ کے اکھ لا لویں۔ رکھیں دا خط چا تاڑ کے، دھمی سوکھا چنج اچ پا لویں۔ رکھیں یاد مت متاں اݙ پویں، رکھیں یاد مت متاں اݙ پویں، اتھے سٹ کے خفیہ راز نوں۔ ٹھاندا ودا ہی ریت تے آ ٹیک ݙے شہباز نوں۔ کبوتر آہدا بھئی ٻئیاں ڳالھاں تاں ساریاں تیں میں کیتیاں، مینوں ݙس بھئی میں جیں خط ݙیوݨا ہے، کوئی نقشہ، کوئی گھر دا، کوئی ݙیکھاں میں پورا راہ لا کے ݙیکھاں۔ اس نوں آکھا، کبوتر نے آکھا بھئی اوندے گھر دا نقشہ اے ہی آ، ترائے توت پنج ست ٹاہلیاں۔ اوندے گھر دا نقشہ اے ہی آ، ترائے توت پنج ست ٹاہلیاں۔ تے جینوں خط ونڄ ݙیوݨا ہے، چٹا رنگ تے زلفاں کالیاں۔ تے جینوں خط ونڄ ݙیوݨا ہے، چٹا رنگ تے زلفاں کالیاں، متاں پچھلا روندا بھل ونڄی، متاں پچھلا روندا بھل ونڄی، اوندے ویکھ نخرے ناز نوں۔ ٹھاندا ودا ہی ریت تے آ ٹیک ݙے شہباز نوں۔ پئے کریں حکم تے سر انج ہل پووے، سولی نال گڈھا نہ چھوڑاں۔ جے نال پوے، سولی نال ڳنڈھا نہ چھوڑاں۔ جے تیرے پیر نپیندیاں ہتھ کنب پوون، گھٹی کول ودھا نہ چھوڑاں۔ جتیاں دی دھوڑ نہ پپڑیاں پڄن، اکھیں سڄݨ کڈھا نہ چھوڑاں۔ گلہ کرے شہباز تاں ڄبھ نوں کپ کے گنگی عمر ہنڈھا نہ چھوڑاں۔ آہدا بھئی، کوڑا ہووے تئیں کوڑ منیندے ہی نہیں۔ کوڑا ہووے تئیں کوڑ منیندے ہی نہیں۔ ݙاڈھا قابل ضد تے ناں دا۔ کہیں ہور دی کاوڑ دل اچ رکھ کے میتھے سار مٹیندا ہے ہاں دا۔ چٹے دے نی سیاپ کریندا نہیں۔ پھٹ توں شہباز تے کاں دا۔ جے سڄݨ نی ہاں نال لائی ودیاں توں اٹھ جیݙا نہیں پھپھور اساں دا۔ جے سڄݨ نی ہاں نال لائی ودیاں توں اٹھ جیݙا نہیں پھپھور اساں دا۔ آہدا بھئی، سونہہ چائے نہیں، سونہہ تینوں مانکھی پوسی، تیں جو کل پچھڑوتھا ولݨا ہے۔ سونہہ چائے نہیں، سونہہ تینوں مانکھی پوسی، تیں جو کل پچھڑوتھا ولݨا ہے۔ تے جیویں میں پیا ٻالا ہے سنگت دا ݙیوا، انج کݙاں کوئی کہیں توں ٻلݨا ہے۔ تے جیویں میں پیا ٻالا ہے سنگت دا ݙیوا، انج کݙاں کوئی کہیں توں ٻلݨا ہے۔ مینوں ماݨ نہیں اپݨیاں کیتیاں تے۔ تیں چوتھے ݙینہہ میلہ گھلݨا ہے، جیویں لوٹ دا پلہ شہباز توں وکھرا، انج کہیں تیں ڈھاک تے جھلݨا ہے۔ جیویں لوٹ دا پلہ شہباز توں وکھرا، انج کہیں تیں ڈھاک تے جھلݨا ہے۔ آہدا بھئی ہاں ناں دے جھیڑے تے ایݙی لمبن دے روسے، ڈھلی عمر اچ آݨ کے ݙٹھے نے۔ ہاں ناں دے جھیڑے تے ایݙی لمبن دے روسے، ڈھلی عمر اچ آݨ کے ݙٹھے نے۔ تیں ٹکراں مار کے روندا ہاں جو موجاں میلے ماݨ کے ݙٹھے نے۔ تے اللہ پاک وکھائے ڈنگ تنگیاں دے۔ بھئی ہاں کہ ہاں ناں دے جھیڑے تے ایݙی لمبن دے روسے، ڈھلی عمر اچ آݨ کے ݙٹھے نے۔ ہتھوں ڈھٹھے ہوئے سنگت دے قیمتی ہیرے شہباز میں چھاݨ کے ݙٹھے نے۔ ہاں، ہتھوں ڈھٹھے ہوئے سنگت دے قیمتی ہیرے شہباز میں چھاݨ کے ݙٹھے نے۔ اللہ پاک وکھائے ڈنگ تنگیاں دے، نہیں تاں میں کوئی ڄاݨ کے ݙٹھے نے۔ فرمائش ہے بھائی۔ استاد خلیل صاحب دی فرمائش ہے کہ بھلا ہووی، شکر اے آݨ سنبھالئی، آئیاں سڄݨ مصیبتاں ٹل ڳئیاں۔ بھلا ہووی، شکر اے آݨ سنبھالئی، آئیاں سڄݨ مصیبتاں ٹل ڳئیاں ہن۔ اڄاں کجھ تاں میں تئیں اپڑیاں نہ، تینوں ݙٹھا نے راہ توں ول ڳئیاں ہن۔ تے دشمن دے سر توں اے چنڳیائیاں، دشمن دے سر توں اے چنڳیائیاں، شہباز اڄ پھیری ہل ڳئیاں ہن۔ تیں جو اڄڑے ویڑھے اچ پیر آ رکھا ہے، اللہ کیتا دکھ دیاں ٻل ڳئیاں ہن۔ اروار جو کٹھیاں چردیاں ودیاں، وت پار نوں میں کی کرنا؟ اروار جو کٹھیاں چردیاں ودیاں، وت پار نوں میں کے کرنا ہے؟ او بٹھ پیا سونا جیڑھا کن پیا پاڑے، ویلے بھار نوں میں کے کرنا ہے؟ اللہ پاک دی نعمت ٻاہیں مضبوط ہن، تلوار نوں میں کے کرنا ہے؟ ہکو بندہ نال شہباز دے ہووے تاں وت شہر نوں میں کے کرنا ہے؟ جے ہکو بندہ نال شہباز دے ہووے تاں وت شہر نوں میں کے کرنا ہے؟ بھائی میتھوں اپݨے سڳ دے پیر چما لے، پر غیر دی منت کرا نہیں۔ میتھوں اپݨے سڳ دے پیر چما لے، پر غیر دی منت کرا نہیں۔ تیتھوں وکھریا کہیں تے تک نہیں پوندی، دھڑ کر کے کھیݙ ہرا نہیں۔ تے بندہ پاݨی تردا سوہݨا لڳدا ہے، چٹے رڑے تے ڈھول ترا نہیں۔ جیندے اڳوں پیاں روٹیاں کاں کھا ویندن، انہاں کول شہباز مرا نہیں۔ رنگ پور دیاں کندھاں ہالیاں۔ اچھا جی۔ دی لٹ پٹا، اودا وطن توں ٹرنا، آ لڳیاں بھوئیں تے تلیاں۔ بڑی لٹ پٹا، اودا وطن توں ٹرنا، لڳیاں بھوئیں تے تلیاں۔ ساݙے ٹردیاں تائیں او پندھ کر ڳئے، ڈھڳ ماریاں کوکاں جھلیاں۔ تے جݙاں ݙسݨوں رہ وت اوکوں جاکھوں، پئے کیتی ویندے او سنگ دل بھلیاں۔ ایݙے ݙکھے ݙکھے ویݨ شہباز کیتے، رنگ پور دیاں کندھاں ہلیاں۔ ملک صاحب۔ بھائی ہوراں دی فرمائش ہے بھائی، کوئی اے جیہا کملا ݙٹھا نہیں اڄ تائیں جیڑھا پتل توں سونا ݙیندا ہے۔ بھائی کوئی اے جیہا کملا ݙٹھا نہیں اڄ تائیں جیڑھا پتل توں سونا ݙیندا ہے۔ سودا کرݨ دی واری پتل دا سائیں اڳوں سو نروار کریندا ہے۔ سودا کرݨ دی واری پتل دا سائیں اڳوں سو نروار کریندا ہے۔ تے چیتے حضرت عشق مڈھیوں کڈھ گھندا ہے۔ پچھے ٻہہ شہباز سچیندا ہے، آہدا سݨدے ہاسے پک لڳ ڳئن، انجے ڳوہے نال سیوڑ مریندا ہے۔ بھائی ہووے ککھاں دا گھر تاں وی ٹردیاں واری کوئی تیلی لا نہیں ویندا۔ ہووے ککھاں دا گھر تاں وی ٹردیاں واری کوئی تیلی لا نہیں ویندا۔ او پہلے شوق دی رکھی ہوئی کہیں شے توں بندہ انج دلچا نہیں ویندا۔ تے منہ نال شہباز ݙراوے ہوندن، بندہ بندے نوں کھا نہیں ویندا۔ تے تئیں پٹ گھتیے ٻال دا جیویں تا کیتا نہیں ویندا۔ تو تئیں پٹ گھتیے ٻال دا ہتھ جیویں تا کیتا نہیں ویندا۔ بندہ اپݨے پاروں پورا اترے، کملے بھائیوال وی ہوندے۔ بندہ اپݨے پاروں پورا اترے، کملے بھائیوال وی ہوندن۔ سال عمر 18، 5 فٹ قد کے ذہن دے ٻال وی ہوندن۔ سال عمر 18، 5 فٹ قد کے ذہن دے ٻال وی ہوندن۔ ہتھ ہک شہباز تے انگل اچ فرق ہے۔ اے جے لجپال وی ہوندن، متاں میلیاں سمجھ کے ہتھ نہ لائیں پئے جھلیاں تے لال۔ ہائے ہائے، تاڑی ہونی چاہیے۔ متاں میلیاں سمجھ کے ہتھ نہ لائیں پئے جھلیاں تے لال وی ہوندن۔ اڄ بھائی ہکے خط درداں دے ٹک چا تروڑن جیڑھا لکھا ہے سرکار کلتھوں۔ ہکے خط درداں دے ٹک چا تروڑن جیڑھا لکھا ہے سرکار کلتھوں۔ او مسے پہلی سطر نوں ادھ تائیں پڑھیا، ارمان توں ڈھے پیا ہتھوں۔ او جینوں اکھ دا قطر شہباز بݨوسے، انہیں وہم ہئی ہر ڳئی متھوں۔ جݙاں گھر دے سائیں سن گھر نوں مارن، کیڑھے کیس تے کیڑھیاں ستھوں۔ جݙاں گھر دے سائیں سن گھر نوں مارن، کیڑھے کیس تے کیڑھیاں ستھوں۔ میݙا مشاعرہ ہو ڳیا ہے، میں سݨݨ والے سݨدے ٻیٹھے ہن، تے جیڑھے لڳے ڳئے انہاں دی اپݨی قسمت، چنڳے شاعر سݨ کے اٹھی ڳئے۔ تاڑی ہونی چاہیے بھائی۔ ہاں، بڑا پراݨا ݙوہڑا ہے، بھائی ہوراں دی فرمائش ہے، ملک صاحب ہوراں دی۔ میں تیرے وسدے وطن دی بلے بلے سݨ کے پکھی واساں پکیاں لائیاں۔ تاڑی ہونی چاہیے بھائی، تاڑی۔ تیرے وسدے وطن دی بلے بلے سݨ کے پکھی واساں پکیاں لائیاں۔ او تیرا ککھ جتنا نقصان نہ ہوسی، کوڑی نہیں وطن دے سائیاں۔ تے قلعے چار پٹیندیاں کیڑھی ڈھل لڳݨی، اساں کوٹھیاں کوئی نوں پائیاں۔ ویلے ماݨ شہباز زمیناں دن کہیں نال نہیں اڄ تائیں چائیاں۔ ہاں، ٹرے نے پراݨے۔ میں تاں اپݨے پراݨے ٹور کے اٹھیساں۔ ہائے ہائے۔ بڑی ڳالھ ہے، بڑی ڳالھ ہے۔ اللہ خوش رکھے یار، تہاݙا آباد رہے۔ اللہ کیتا سن شرم نے، کیتا سن شرم نے ݙیوایا۔ ہے نا؟ جوس بچا ٻیٹھا چاچا، جوس۔ انہاں نے بندے اچھے ٻیٹھن سارے۔ آہدا ہے بھائی، او ٻیر تے توت دے پاند پئے ݙسدن، پکی سنگیوں تار دیوار ہوسی۔ ہائے ہائے۔ او ٻیر تے توت دے پاند پئے ݙسدن، پکی سنگیوں تار دیوار ہوسی۔ جیندے سیب آر دوہیں رخسار ہوون، ڳجھے کاسے دو سرکار ہوسی۔ تے اکھ چیرویں نس پر بھاوݨی ٻہوں ہے۔ سڄی چھکی ہوئی کجل دی دھار ہوسی۔ جیڑھا پلنگ تے ارکی لائی پیا ہووی، او میں شہباز دا یار ہوسی۔ جیڑھا پلنگ تے ارکی لائی پیا ہووی، او میں شہباز دا یار ہوسی۔ اے خط نے چوݨویں منت ہے میری، تساں لازمی معاف کرائے چا۔ اے خط نے چوݨویں منت ہے میری، تساں لازمی معاف کرائے چا۔ جیڑھے لکھے نے لفظ ناراضگی دے، اتھے جوڑ کے لیک مرائے چا۔ تے شودا سپ دا ڈنگیا ݙر ویندا ہے، کوئی رسی نال جݙݨ ݙرائے چا۔ تتا گھڑا شہباز دی سنگت دا خالی ہک وار ضرور بھرائے چا۔ واہ واہ۔ تتا گھڑا شہباز دی سنگت دا خالی ہک وار ضرور بھرائے چا۔ پئے کنڈ کجیس تاں ہݨ دشمن دیاں نسلاں ساݙی چھاں توں ݙردیاں ودیاں۔ واہ واہ۔ کنڈ کجیس تاں ہݨ دشمن دیاں نسلاں ساݙی چھاں توں ݙردیاں ودیاں۔ ساݙے خلق دے سندھ دریا دے وچ مچھی وانگوں تردیاں ودیاں۔ تے جبھاں جیڑھیاں ہن شہباز مخالف، اوہے جی جی کردیاں ودیاں۔ دشمن دی آپس وچ مرضی کوئی نہیں، ساݙیاں کٹھیاں چردیاں ودیاں۔ دشمن دی آپس وچ مرضی کوئی نہیں، ساݙیاں کٹھیاں چردیاں ودیاں۔ کہ یاریں دے دشمن کوں یاریں دے منہ تے میݙا جانیاں ایویں بک نہیں ݙیویں۔ ہاں، اے ترے چار مصرعے سݨ گھن تے تسلیم صاحب، بھائی رضا صاحب، کہ یاریں دے دشمن کوں یاریں دے منہ تے میݙا جانیاں ایویں بک نہیں ݙیویندے۔ واہ واہ۔ یاریں دے دشمن کوں یاریں دے منہ تے میݙا جانیاں ایویں بک نہیں ݙیویندے۔ وے امباں دے عادی کوں امباں دی رت اچ چٹے چانݨے ہتھیں اک نہیں ݙیویندے۔ وپاریں دے سودے سودا ہوندے ہن، سوداگر بھلا کہیں دی جنس ݙکھیندے۔ وپاریں دے سودے سودا ہوندے ہن، سوداگر بھلا کہیں دی جنس ݙکھیندے۔ جیندے کولوں دلڑی دی چادر گھنیجے، نفرت دے قینچی تے ݙک نہیں ݙیویندے۔ جیندے کولوں دلڑی دی چادر گھنیجے، ایں نفرت دے قینچی تے ݙک نہیں ݙیویندے۔ پئے میݙی رت تے پھپھڑا اناراں دا ٻوٹا جو پھل پھل تے آیا تے کیا تھی ڳیا ہے؟ میݙی رت تے پھپھڑا اناراں دا ٻوٹا جے پھل پھل تے آیا تاں کیا تھی ڳیا ہے؟ وٹے مارݨ آلا کوں رس رس ݙیندا، ول ہتھ ٻنھ کے منگداں کوں سک نہیں ݙیویندے۔ وٹے مارݨ آلا کوں رس رس ݙیندا ہے، ول ہتھ ٻنھ کے منگداں کوں سک نہیں ݙیویندے۔ میں تیکوں عیسیٰ دا ثالث بݨایا ہے، ثالث نہیں ساہور دی ڳچی گھٹیندا۔ میں تیکوں عیسیٰ دا ثالث بݨایا ہے، ثالث نہیں ساہور دی ڳچی گھٹیندا۔ جیندے ہتھ ڳل دے ڳلاوے جے ہوون چھکاں ولا کے تے پک نہیں ݙیویندے۔ جیندے ہتھ ڳل دے ڳلاوے جے ہوون، اے چھکاں ولا کے تے پک نہیں ݙیویندے۔ اکھیں دے گھروں رتا سوٹ پا تے رخساریں دی مݨ توں ہنج لہندی پئی۔ اکھیں دے گھروں رتا سوٹ پا تے رخساریں دی مݨ توں ہنج لہندی پئی اے۔ میں ایں ہنج کوں آکھیا کہ ساوݨ دی رت اچ واندھے جناہیں دھرک نہیں ݙیویندے۔ میں ایں ہنج کوں آکھیا کہ ساوݨ دی رت اچ واندھے جناہیں دھرک نہیں ݙیویندے۔ امباں دے عادی کوں امباں دی رت اچ چٹے چانݨے ہتھیں اک نہیں ݙیویندے۔ بھئی توں جو ٹریں تاں روح تے بوجھ آ ویندا ہے، ݙوہاں اکھیں توں ݙسدا کجھ نہیں۔ واہ واہ۔ توں جو ٹریں تاں روح تے بوجھ آ ویندا ہے، ݙوہاں اکھیں توں ݙسدا کجھ نہیں۔ جیویں چن دی ترین کہیں بھاݨ تے راتیں ونڄے ٻلدا ݙیوا کجھ نہیں۔ تے ضداں کریں شہباز تاں مرضیاں آلا ہیں، کہیں ڳل دی تیتھوں ڳجھ نہیں۔ ہتھیں اپݨے ݙکھ تلے ٻال کے بھا میرا سڄݨ ونڄیندا رجھ نہیں۔ جیڑھے ارکاں گوݙے رتو رت کر کے تیری زیارت کرݨ نوں آندے۔ جیڑھے ارکاں گوݙے رتو رت کر کے تیری زیارت کرݨ نوں آندن، توں تخت تے ٻہہ جھݨکیندا ہیں، او سر سٹ بھوئیں تے ٻاہندن۔ کجھ ݙٹھا کر انہاں دی اکھیں کوں، او کیڑھے رنگ دے اتھرو وہندن۔ جینوں بسم اللہ کر شہباز بھئی تیں بھڑے، اوکوں عرش توں لاہندن۔ تاڑی ہونی چاہیے بھائی۔ دوستو، ایندے نال ہی محفل مشاعرہ اختتام نوں پہنچا۔ محمد عامر چڑھوہ صاحب، ڈاکٹر ساجد کھانجن صاحب، جناب ملک شوکت اقبال کھانجن صاحب، محمد طاہر اعوان صاحب اور پوری بزم طاہر کوں ڈھیر ڈھیر مبارکباد۔ پاکستان زندہ باد۔